السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ اے ݙیہدے پئے وے، او ݙیکھ۔ سنگت، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ ہاں۔ سٹارٹ کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھندو سبسکرائب۔ اے پہوڑ بادشاہ کریندے کھڑے رنگ۔ سبسکرائب، سبسکرائبر۔ اے دولہا صاحب ہی وے، دولہا صاحب۔ نظر دا ہاں مر پاڳل، تساں آپ ݙساؤ۔ اے دولہا صاحب دے سئیں رنگ شنگ تھیندے پن، شادی اللہ خیر کیتا آ ڳئی ہے، کل نہ تے پرسوں والی سارے دوست آ ونڄائے۔ پچھلی ویڈیو تک ݙسا سے مران دے۔ ݙسیا تاں ہاسے تہاکوں، چلو ول یاد ݙیویندے پئے ہیں۔ ٻیا کیا کروں؟ سارے کھاݨ واسطے آسن۔ اے جوان رنگ شنگ کریندا کھڑے۔ بچ ڳئے ہم، ہم سارے کھاݨ واسطے نہ رنگ نہ کرن، چل کندے ہم۔ سئیں، ساریاں دیواراں شیواراں جوان رنگ کیتی کھڑے۔ اوئے کر، اے ڳلیندے پئے، کریندے تھوڑے پئے۔ سٹارٹ۔ ڈاکٹر عاقب صاحب۔ اے ݙیکھ لو۔ چل یار، چل، تیرا تو کم ہے کہ میں او کݙے ڳیا؟ اور کیمرہ بیک لڳا کھڑے۔ نازک دے پاسے لڳا کھڑے۔ ہاں، نازک دے پاسے پاݨی چلدا پئے۔ اچھا۔ السلام علیکم۔ کھاد پہلے سٹݨی۔ حسن۔ یار، میرا ہتھ زخمی ہے، تیسے بار۔ اے بھائی جان، پینٹر منگوایا سے۔ کتھوں؟ ضلع ملتان۔ ضلع ملتان وچ سپیشل اصغر دی شادی واسطے آئے، کمرے رنگ کرݨ واسطے۔ جیں بھرا رنگ کراوݨا ہووے، رابطہ کر سڳدے۔ اپݨا نمبر ݙیو چا۔ 032۔ نہ، ایویں نا، جیڑھا صحیح طریقے ݙس، وچ اݨ پڑھ بندے ہی ہوندے۔ اچھا، 0302۔ ہاں۔ 4562424۔ میاں نمبر لکھ گھنو، جیں بندے رنگ کراوݨا ہووے تے رابطہ کریسن۔ اے رنگ تھیا کھڑے، تہاکوں رنگ ݙکھا ݙینے، اے ݙیکھو۔ اے ݙیکھ گھنو۔ اے لکھائی شکھائی وی کر ݙیندے ساݙا جیڑھا رنگ والا ہے۔ اچھا سنگت، جیویں تہاکوں پتہ ہے کہ اصغر علی دی شادی ہے تے شادی دی تیاری اساں کر کے تے میں ہݨ ویندا پیاں نہیں شادی والے انہاں دے گھر تے ونڄ کے تہاکوں ݙکھینے شادی دا ماحول۔ تے اوندے بعد تہاکوں جیویں ݙکھایا ہئی، کمرے شمرے رنگ تھی ڳئن۔ تے ویڈیو جیڑھی ہے نا، میں او نہیں اپلوڈ کر سڳیا پہلے والی، تے ہݨ کٹھی اپلوڈ کریساں۔ تے باقی سارے دوست مہربانی کریسو، ساݙا چینل سبسکرائب کریسو۔ تے لائک کمنٹ وی کیتے کرو، تہاݙی مہربانی ہے، محبت ہے۔ تے اڄ ݙیکھ گھنو کہ اساں ویندے پئے ہیں اڄ برات نال۔ تہاکوں برات دا ماحول ہی ݙکھیسوں۔ تے ہݨ میں ایویں سمجھ اتھوں نکلداں، ٹریکٹر ٹرالی گھن کے تے جیڑھا جہیز دا سامان ہوندے، مݙی وغیرہ، او چاوݨ واسطے۔ تے اللہ خیر کیتے، اڳلی ویڈیو دے وچ تہاکوں او وی ݙکھینے ہیں۔ تے اوں ویلے تائیں ایں ویڈیو دے وچ ݙیسو اجازت۔ اوکے، اللہ حافظ۔